الآن عندنا المحاضرة هذه الجديدة اللي راح نبيها هي kinds of chromatographic procedure. شنو البروسيجر اللي نستعملها؟ رقم واحد في الحالة هو liquid solid or adsorption chromatography. احنا قلنا adsorption chromatography هو liquid solid chromatography. هذا اللي شرحناه سابقا قلنا discovered by Tiswit 1906 and reintroduced by Kahn and Leder in 1931 1931 used for organic and biochemical analysis. في الحالة هذا من قلنا solid معناها عندنا stationary phase اللي ثابت قلنا هم typically اما يكون silica gel or aluminum which have a very large ratio of surface area. يعني لو اخذنا مثلا غرام واحد من السيليكا او من الالومنيوم نشوف لما نفرشها بطبقه اللي هي شاهد تسوي لنا عده امتار سكوير من المساحه يعني. زين مثل ما قلنا تيبيكلي سيليكا جيل اور الومنيوم which have a very large ratio of surface area to the volume as well as chemically active surface are used as a column packing material. نستعملها للباكينج ماتيريال اوف كولوم. Unfortunately, there are only few suitable adsorbents. The adsorbent ماكو هواية كثير جدا، قليلة جدا تقريبا. So the choice is limited. The most serious limitation is the fact that distribution coefficient for the adsorption often depend on the total concentration. This behavior results in a skewed peak with a long tail giving incomplete separation. يعني هنا راح يصير عندنا إذا ما نستعمل الشيء الملائم أو stationary phase او الفيس اللي هو نستعمل adsorption راح يصير عندنا نوع من الانحراف بالseparation وراح تطلع عندنا tailing كبير جدا. النوع الثاني قلنا عليه هو البارتيشن الليكويد ليكويد او البارتيشن كروماتوغرافي. This was introduced by Martin and Sank in 1941 سنة 1941 وبهالحالة ذول الاثنين العلماء مارتن اند سانك حصلوا على جائزة نوبل على هالشغل هذا اللي صار. Nobel Prize for this work. The stationary phase consists of thin layer of liquid held in place on the surface of porous material which is inert. وقلنا عليها قبل المحاضرة السابقة هي المادة قلنا عليها كزل قور اللي قلنا هنطلعها من البحر. A wide variety of liquid combination are suitable so that the method is very versatile. اللي هذه الليكودات اللي نستعملها as stationary phase مو مثل الادسوربشن اللي هي محددة ثلاثة أربعة نانا كثير من المواد اللي نقدر نستعملها وبهالحالة هذه. Furthermore, the distribution coefficient for this system is more or likely to be constant giving systemic shape illusion band. وهذا لما يكون liquid liquid بهالحالة ما دام ال distribution coefficient موجود بهالحالة راح نحصل باندات منتظمة أكثر. النوع الثالث اللي هو gas solid chromatography نسميه GC. GSC or G أو غاز كروماتوغرافي was used before 1800 BC. هذا الحقيقة استعملوه سنة 1800 بسبب الحروب اللي موجودة لأنه يستعملونه على أساس تنقية الغاز to purify gases but not as a separation tool until much later. Chelsen هذا هو and Phillips made a major contribution in 1940. It has the same defect as liquid adsorption chromatography but current researches with a new type of solid phase extend the technique rapidly. هذا الحقيقة بما أخذ بس هو سابقا كان يستعمل حتى يتخلصون من الغازات السامة يلبسون ماسكات بي أو شيء من القبيل. هذا الغاز solid chromatography. الرابع النوع الرابع اللي هو الغاز liquid chromatography اللي هي GLC commonly called vapor phase chromatography اللي VPC by organic chemists. It is the most powerful and most versatile of all forms. It has caused a revolution in organic chemistry science. It was first introduced by James and Martin in 1952. اللي غاز ليكويد كروماتوغرافي غاز ليكويد كروماتوغرافي. The serious remaining substance seems to be that the sample component must have a vapor phase. يعني شنو vapor phase؟ معناها المادة اللي إذا استعملها بهذا الجهاز لازم تكون عندها قابلية تتبخر. يعني أنطيها درجة حرارة معينة وتتبخر وبهالحالة هذا البخار راح يندفع بواسطة الغاز ويمر عليه من على الليكويد اللي موجود
اللي مغطين بيه هذه بذاك الوقت راح ينفصل according to partition coefficient. Now sample size range between less than microgram or more than 100 gram and trace of 10 to 15 microgram have been detected. فتشوفوا هنا الرينج عندنا واسع جدا للاستعمال. النوع الخامس من السيبريشن راح يكون هو الايون اكستشينج كروماتوغرافي. It is a special field of liquid solid chromatography. It is especially applied for applicable to ionic species. اللي اكو عنده البلس والماينس اف وهذه اللي هي الايونيك انيون والكاتايون. The introduction of synthetic resin with ion exchange preparation just before World War II, يعني قبل الحرب العالمية الثانية, has revolutionized the difficult separation of rare earth material, metals and amino acids. نانا بهالحالة هذه استعملوا للرير earth metals. المتلز هذه مو دبل اس, شطوا الاس هاي بس واحدة. بعدين عندنا ستة بيبر كروماتوغرافي اللي هو بي سي is a special field of liquid chromatography. احنا مثل ما قلنا انه مال بالبيبر موجود بالفايبر مالها كمية من المي مرتبطة بالفتحات اللي موجودة بالبيبر هذه, وهذه ثابتة ما تتحرك, لذلك صار عندنا هذا هو الستيشنري فيس. Which is with the stationary liquid is absorbed film of moisture on a paper mat. Other stationary liquid may be used. نقدر نستعمل. This technique is the ultimate in simplicity. All one need to is to spot the sample near the edge of the piece of paper and dip the edge of the paper in eliotic solvents. The used paper is like filter paper in small jar. هذا الفكرة اللي يجيبوها انه عندنا جار صغير اللي هو مثل الصندوق صغير شايفه بالمختبر, نجيب الجار هذا نخلي بيه الموبايل فيس اللي هو بالحالة ليكويد, ونجيب فلتر بيبر. الفلتر بيبر نشوف الحجوم مالها 20 في 20 20 في 10 وهكذا, وناخذ واحد من الاطراف مالتها نترك مسافة حوالي سنتيمتر او سنتيمترين حتى هذا من تنزل بالمي لا تسحب وياه المكسر اللي راح نفصله. وبعدين قبل ما هذه نرسب المكسر مالتنا على شكل سبورتس مثل ما شوفوها ظاهرة عندكم, وبذاك الوقت ندخلها بالمي, فالموبايل فيس راح يصعد, واثناء ما يصعد راح يدفع لنا المكسر هذا, وراح ينشر المكسر هذا between two faces اللي هو water and other فيس, وراح ينفصل according to the partition coefficient. بعدين عندنا سبعة, عندنا cellular chromatography, TLC. It is similar to paper chromatography, which the paper is replaced by glass coated with thin film of alumina or silica gel or other powdered material. The result of separation is more reproducible than the paper. أفضل يكون من البيبر استعماله. ثمانية, gel filtration. It is هاي النوع الثامن من أنواع الكروماتوغرافي. It is separation process performed with a gel consisting of modified dextran, a three-dimensional network هسه اشرح لكم اياها linear of polysaccharide molecule which have been cross-linked. اكو عندنا السكران يكون عنده ثلاث اوجه, يعني طول وعرض وارتفاع, ويشكل على اساس يعني هل تشكيل هذا تكون بين الذرات مالته اكو مسافات او نتورك موجوده اوف لينر بوليسكريد موليكيول. بهالحاله هاي اللينر هذه تكون جيل فلتريشن, تكون كانه هي فتحات صغار بين بالنسيج مالت البولي هذا الجيل فلتريشن او البوليسكريد. نعم. This may the material is swells in water to form a sieve-like structure. يعني راح يسوي لنا مثل منخل, which can sieve out molecule by their size molecule of molecular weight ranging from 100 to several million can be concentrated. الفكرة مالته إنه هذا الشكل اللي قلنا متكون من 3 dimension لما يتبلل ويا ما يصير فيه مثل فتحات مثل المنخل, وإحنا نجيب نذب المادة مالتنا اللي هي ميكسشر بيها مثل ما يقولون
عدة موليكيولار ويتات، يعني من والنمية إلى مليون أو شيء من هذا القبيل. فمن يمر هذا على المكان راح نشوف أنه هالسيف هذا راح يأخذ الموليكيول اللي هي قد حجمه، فراح تدخل به البقية، من راح تدخل بها هي راح تعبر، وهكذا يصير عندنا بهالشكل السبريشن. نعم، أكو يسمونه continuous zone electrophoresis، هاي يستعملون قوة كهرباء به ويخلون قطب سالب وقطب موجب وبيناتهم أكفد فلتر بيبر أو بيبر اللي موجودة، ويوجهون يخلون المادة مالتهم على هذه ويشوفون أنه بعد الموبايل فيس هذا اللي موجود ويشوفون قوة الكهرباء، قسم راح يروح إلى القسم الموجب وقسم راح يروح إلى القسم السالب. This use in biochemistry work by using electricity, anion and cation, and special magnetic موجب وسالب, and a special instrument and species of mixture migrate according to its charge. اللي يخلوها وين ما يخلوها، هذا اذا كان هو يروح على الماينس راح يروح على الماينس، هذا الثاني يروح على البلس يروح على البلس. And the separation happened with a suitable solvent used اللي قلنا عليه هو الموبايل فيس. نرجع نشرح لكم شوية على البيبر كروماتوغرافي. شنو بيبر كروماتوغرافي؟ التعريف مالته هو basically paper chromatography is a technique، هذا مهم تفهمونه، is a technique of separation and identification of chemical substance by moving solvent on a sheet or strip of filter paper. A drop, هاي بيها 2O شخطة واحدة من عندهن, or a spot of solution containing a mixture of substance to be separated is placed, or a spot near one end of the piece filter paper. مثل ما مشروح لكم هنا وشرحناه قبل فترة، همين نخلي جار ونخلي بيه سبوتات ونترك الايج مسافة حتى يصير بيها تبينج للدبينج للرأس مالت الفلتر بيبر، على شرط ان ما يوصل هذا الى الميكستشر مالنا، وبعد ومن يبدي يصعد هذا الموبايل فيس راح يصير عندنا سيبريشن. هذا اكو طريقتين، اكو طريقة باي اسيندينج واكو طريقة باي ديسيندينج، يعني يخليها من فوق والسائل يكون منطقة بالجار هذا، وهذا راح يوصل الموبايل فيس وراح يدفع هذا الى الاسفل، فيصير بهالحالة هذه تقريبا هي الجرافيتي تشتغل بهالحالة هذه، لكن استعمال هذا قليل، واكثر شيء اللي يستعمل هو الاسيندينج تكنيك. And as ascending chromatography solvent is in the pool at the bottom of the vessel in which the paper is supported, it rises up the paper by capillarity. نحن بالحالة الموفمنت ما ترى يصير بالخاصية الشعرية. And descending chromatography solvent is in a trough. قلنا عليه المكان هذا هو اللي خط شيء مائل، يعني مثل القعر مائل يخلون به الموبايل بيس. From which the paper is hung. اللي يربطون به الباب. It flow down the paper by a combination of capillarity and gravity بهالحالة هذه. الجرافيتي بهالحالة هذه ما محسوبة قوة مالتها بشكل كبير جدا، والمشية مالت السبوتات راح هي بحدود 7 إلى 8 إنش، يعني 15 إلى 20 سنتيمتر. In both cases the solvent flow along the paper over and past the spotted mixture of substance. As it flow dissolve and carries along substances from the spot. Each substance generally moving at different rate from the other، لأنها مختلفة فيزيائيا قلنا وتعتمد على partition coefficient. The solvent flow as a flow as a load to continue for a suitable length of time. The paper is then dried and separated substance are observed immediately. If colored or located as a spot by means of appropriate chemical derivation is a mono reaction. The technique is one way or one dimensional chromatography as the finished paper. هنا انا راح ندخل في شغلة كلش مهمة اللي لازم ان تفهموها زين. جدا مهمة تفهموها انه شلون يصير عندنا separation. يعني ناخذ الميكانيزم of separation in paper chromatography. ناخذ بيبر كروماتوغرافي وبنفس الفكره، هي نفس اللي يمشي على البيبر يمشي على السلاير كروماتوغرافي وحتى على الكولوم نفس الشيء. نعم،
as the solvent move over the spotted substance من يمشي الموبايل فيس على السبوتد سبستانس عندنا two opposing sets of forces get to راح يصير عندنا قوتين opposing يعني واحد يعارض الثاني. القوة الأولى هي the propelling forces. propelling forces يعني القوة الدافعة. قوة الدافعة هاي شو تسوي؟ هاي act to shift the substance from their point of origin and displace them in the direction of solvent flow. يعني من المكان اللي هو الأسفل بين موبايل فيس راح يدفعها من الأسفل إلى الأعلى. القوة الثانية اللي تسوينا في النوع من التفصيل الآخر هي retarding force، هي القوة الماسكة اللي تمنع يعني retarding force يعني مثل واحد نيجي نريد ندفعه هو يعترض على الدفع. عندنا قوة يعني قوة أنه تدفع وهذا راح يدهد بيها وراح يروح، بنفس الوقت قوة ثانية كأنه تمسك ما تريد يتحرك. هنا في الحالة القوة اللي ذن القوتين تعتمد هنا على النوع من نوع الكيميكالز اللي عندك وذر يمشي لو ما يمشي. فإذا مشى مثل ما قلنا إذا ذاب وهذا مشى راح لي قدامه قسم من عنده راح يتقلب. هسه ناخذ شنو propelling forces. هنا propelling forces at the paper chromatography run the two major propelling forces at work. هذول اثنين راح يصير عندنا two major قوة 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 يعني propelling forces. واحدة the solvent flow الحركة مالت السولفنت. B solubility of each substances in the solvent اذا حركة السولفنت تدفع بنفس الوقت اذا كانت المادة تذوب بالسولفنت هذا او ما تذوب. It carries all solute along with it if the substance being chromatographed were completely and instantly soluble in the moving example ناخذ sugar and water and if no retarding were at work it would move in the van of the solvent flow and be wound as the solvent flow. خلنا نفهمكم شنو معنى solvent flow. دائما احنا البليتة مالتنا نحاول انه نقسمها اقسام. قلنا ناخذ القسم الاولي من البليتة نتركه فارغ. هذا ليش؟ لانه هذا راح يصير يعني نسوي له ديبينج بالموبايل فيس بس على شرط ما يلوح السبوتات مالت الميكسر اللي موجوده عندنا زين، بس يتسلق بواسطه الكابيلاريتي عندنا هنا الخاصيه الشعريه اللي موجوده. هاي واحده. فبهالحاله هذه احنا بهالحاله هذه عندنا هاي نقطه والنقطه الثانيه هذا راح يتسلق بواسطه الخاصيه الشعريه. فالقوتين راح يشتركون في البروبلم فورس هي اذا كانت الماده ذايبه بالموبايل فيس فمعناها الموبايل فيس راح ياخذها وياه من يعني من المكان ماله وراح يصعدها فوق الى ان يوصلها الى السولفنت فرونت. السولفنت فرونت هي منطقه احنا نحاول نحددها بحيث نترك ايش قد المسافه اللي نمشيها من السبوت الى السولفنت فرونت. اكثر شيء يمشون 15 سنتيمتر تقريبا. فهنا بهالحاله احنا نجيب فد شيء حاد ونشخطه لل اما شو اسمه هذه البيبر نشخطها في قلم رصاص او شيء من القبيل او انه اذا كان سيليكا جيل باسطة في آلة حادة بحيث نزيح السيليكا جيل اللي موجودة فيصير عندنا مثل المكان الفاصل زين زين. نعم بهالحالة قلنا اذا كانت السولفنت يمشي. Alternatively if the substance were completely insoluble اذا كانت مذوب in the moving solvent it would remain at the origin. هنا أنا بهالحالة الحالة الأولى قلنا لما نجيب شكر ومي رأسا راح يذوب ويصعد لفوق، لكن لما نجيب شكر ويا أثل أستيت اللي هو organic solvent ما راح يذوب راح يبقى وين؟ بالقاع. بس قسم منها لا هالمواد هذه راح تمشي كل واحدة حسب خواصها الفيزياوية. هذه تروح للأخير هاي تبقى بالوسط هاي تبقى قريبة من الأوريجن وهكذا. وبهالحالة هذا راح يصير عندنا separation. نعم نكمل هنا. Now if the solvent were one which dissolves all the substance in applied spot إذا كان عندنا هذا solvent ما نجبناه الموبايل فيس يذوب كل substance in applied spot instantly and completely they might all move together in solvent front and finished up as they started still together. حسب حالة لو كانت المواد كلها تذوب هم راح تروح لفوق. This was get nowhere where it not for the other differential forces at play.
as for solubility, it's such differential forces of solvent, but it does have identical solubility. ماكو شيء متطابق solubility. ذاك الخلاف بالسوليبلتي هو راح يحرك لنا السبوتات في اماكن مختلفه واحد عن الثاني. زين هسه نرجع الى النقطه الثانيه هي the particular solubility of one of any one substance and the following substance is propelling forces. نسميها propelling forces tending to displace it from paper and keep it moving along with the solvent. Other thing being equal, the more soluble substance in the solvent the more rapidly move along the paper is a spot of mixture, the more soluble substance and spot move faster than the less soluble. فراح يصير عندنا فروقات واضحة يعني مثل ما قلنا. Solvents are chosen to affect the greatest possible differential in solubility of substance to be separated as no one solvent may produce a maximum solubility. Then differential for all the substance involve resorts of often made of two solvents. ماكو واحد عندنا solvent هنا اللي يقول ماكو solvent عندنا واحد هو اللي يشتغل على ذني كلها. لذلك يحبب دائما ان نسوي mixture of solvent اللي هي two solvent or three solvent حتى نقدر نسوي mobile phase اللي يشتغل على المكستر والمواد اللي هي بيه مختلفة. بعض الاحيان ما يصير ايضا separation, نستعمل طريقة اخرى بانه ناخذ الكليتا ونديرها بصفحة ثانية ونستعمله ما يسمى بالتو دايمنشنال كروماتوغرافي. هذا الحقيقة استعماله قليل جدا, ما يستعمل بشكل كبير.